ڪنداسين توهان کي آگاهه ڪنداسين اڳوڻو صدراسي پوليس سرداري جي ڳڙهي خدا بخش ڀٽو پهچي ويو آهي خبر اوهان سان شيئر ڪيون پيا اڳوڻو صدراسي پوليس سرداري ڳڙهي خدا بخش ڀٽو پهچي ويو آهي اڳوڻي صدراسي پوليس سرداري ڳڙهي خدا بخش ڀٽو ۾ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو شهيد بينظير ڀٽو جي مزار سميت سمورن شهيدن جي مزارن تي گل رکي دعا گهري آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا اڳوڻو صدر آصف علي زرداري ڳڙهي خدا بخش ڀٽو پهچي ويو آهي اڳوڻي صدر آصف علي زرداري ڳڙهي خدا بخش ڀٽو ۾ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو شهيد بينظير ڀٽو جي مزار سميت سمورن شهيدن جي مزارن تي گل رکي دعا گهري آهي. ان جا وڌيڪ تفصيل معلوم ڪنداسين نئون ديرو مان سليم رضا سولنگي کان جي سليم. جي پاڪستان پيپلز پارٽي جو شريڪ چيئرمين ۽ ملڪ جو اڳوڻو صدر آصف علي زرداري ڳڙهي خداوند ڀٽو پهچي ويو آهي جتي هن قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد راڻي محترمه بينظير ڀٽو، بيگم نصرت ڀٽو، شهيد مير مرتضيٰ ڀٽو، شهيد شاهنواز ڀٽو جي مزارن تي حاضري ڀري گل رکي ۽ فاتحه خواني ڪئي آهي ۽ ان مان لاکو ڏئي ويم ته ڳڙهي خداوند ڀٽو ۾ جيڪو آهي اڳوڻي صدر آصف علي زرداري جي مزار تي حاضري کان اڳ مزار کي عام ماڻهن کان مڪمل طور تي خالي ڪرايو ويو ۽ سيڪيورٽي جا انتظام جيڪي آهن اهي مڪمل طور تي سخت ڪيا ويا. جي. ٺيڪ آ وڏي مهرباني سليم تفصيل ڏيڻ جي لاء.